إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وسلم تسليما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أما بعد، التدريب الخامس ليلسك شناد تبادل السؤال والجواب مع زميلك كما في المثال اسويدار سدوي الدين يور علين أديك إيا صاحب كاسد كقران تصالحا وكله وها هوسه إذن كنا اسويدية قيبها هوسه. المثال تصالح وحويطة واحد وحوري كم ساعة تقرأ في اليوم maalintii imisa saacadood baad wax akhridaa? Daday tinin isna wuxuu akhriyaa 3 saacadood taqriiban 3 saacadood oo dhadhow ayaan akhriyaa. Yanaamu 7 saacadood maalka ku qoran dabeedna su'aal iyo jawaab ka sabax taa kam saacadan yanaamu fil yawm maalintii imisa saacadood buu seexdaa dabeedna waxa ay jawaabtu noqonaysaa yanaamu 7 saacadood 7 saacadood buu seexdaa yaacmalu 8 saacadood maalka ku qoran su'aal iyo jawaab ka sabab markaa leeyahay kam saacadan yaacmalu fil yawm imisu shaqeeyaa maalintii yaacmalu 8 saacadood 8 saacadood buu shaqeeyaa yantadiru 4 saacadood balka ku qoran kam saacadan yantadiru imisa saacadood buu sugaabay noqonaysa wuxuu oranayaa marka yantadiru 4 saacadood 4 saacadood buu sugaa yadruxu 5 saacadood baa qoran su'aal iyo jawaab rog buu ku leeyahay marka waxa tiraahdaa kam saacadan yadrus imisa saacadood buu wax dhigtaa fil yawmi maalintii waxaan markaa yadrusu 5 saacadood 5 saacadood buu dhigtaa yadrusu 6 saacadood ayaa tan qoran kam saacadood yadrusu fil yawm imisa saacadood buu dhigtaa ama wax dhigtaa maalintii yadrusu 6 saacadood 6 saacadood buu dhigtaa yaktubu 3 saacadood baa qoran su'aal iyo jawaab ka dhig oo waxay noqonaysaa kam saacadood yaktub fil yawm maalintii imisa saacadood buu wax qoraa yaktubu 3 saacadood 3 saacadood buu qoraa taqriiban ay hadda doontaa raacinaysa سيتا هربا ورعنا راسنيد التدريب السادس ليلس كل حد وحا وي تبادل السؤال والجواب مع زميلك وحا سويدارستان ويديني ور على هذه صاحبك كما في المثال المثال طا واحد هل لديك مكتبه ما لهدهي اما اكتاده ما تالا يعني ما لهدهي طايتين وحو نعم لدي مكتبه كبيره ها مكتبه وين با اكتيده او ان لهي ساعه جميله بالكن كقرن هل لديك ساعة ساعد ما هي ستا أما ما لدي نعم لدي ساعة جميلة ها ساعد ونكسن أو قروح بدن ما لها ملابسه كثيرة بالك قرن سؤالي جواب كديك هل لديك ملابسه كثيرة مريض بدن يقدر بدن ميال لدي نعم لدي ملابسه كثيرة هذا بدن ما لها قلم غالي هل لديك قلم ما هي ستا نعم لدي قلم غالي غالين وحن هيستا قالين لعقتي سو اي بدن تهاي قيمة بدن هل لديك ثوب قميص من ليه دهي نعم لدي ثوب ابيض وحن ليه قميص عاد قميص اخضر هل لديك قميص شار من ليه دهي شار وما هيستا نعم لدي قميص اخضر ها شار دوغة ابان ليه معجم عربي هل لديك معجم من ليه دهي وما هيستا كتاب يعني قاموس وفسره وح نعم لدي معجم عربي ها وحن لهي معجم اما قاموس عربي ملخص التراكيب تنا waxa weeye taraakiibtii jumloyinka la soo xooriyay oo la soo milaxiyo intii muhiimka ahayd la qoray qaybta kood waxa hal ladeyka ama hal ladeyki labada haddaad nin la hadlayso waxa weeye hal ladeyka agtaada ma yaala ama ma haysata hal ladeyki ina waa gabadhii maktabatun ma leedahay maktabad saacatun saacad ma leedahay qalamun qalam ma leedahay mucjamun ma haysataa qaamus qaybta labaad waxa kam saacatan taqraw imisa saacadood baad wax akhridaa tanaam imisa saacadood baad seexataa tacmalu imisa saacadood baad shaqaysaa fil yawmi dhammaan fil yawmi ma u wada taala maalintii tadrusu inteed wax dhigataa fil yawmi maalintii qaybta saxaad waxa weeye ladayya maktabatun kabiiratun waxaan leeyahay maktabad weyn saacatun jamiila saacad qurux badan baan leeyahay malaabisu kathiiratun dhar badan baan leeyahay qalamun ghaalin qalam qiimihiisu badan yahay baan leeyahay sawmun abyad qamiis cad baan leeyahay qaybta afraad waxaan aqra'u
وحن أغريا ثلاث ساعات تقريبا صدح ساعدو دو دو أيان أغريا أنا موحن سيحدا سبع ساعات تقريبا تدو ساعدو دو دو أعمل وحن شقيا ثمانية ساعات تقريبا ستيت ساعدو دو دو أدرس وحن وحبرتا خمس ساعات تقريبا شن ساعدو دو دو قيبت سنانو حوي ما زرته ما صوبوغا قرأته ما قرأته ما نخرين ما شربتها ما نعبين ما أكلتها ما نعنين قيبت اللي حادنو حوي هل زرت معرض الهوايات ما بوقتي ماش لغو صوبرنغو وحيابها دادكو أي حيسيان أي شقوينك شربت القهوة وحن عبي قهوه أكلت وحن علي الفاكهة تقتردي سمعت وحن مغلي الآذان آذانك قيبت تدادو حوي هذا طابع هندي كانوا فرشحا هندي أودلك هندي لغو سميه هذا خط عربي كانوا خط إساغونا يقرال عربات هذه صحيفة عربية تنوى تشرد عربات هذه طائرة سعودية تنوى ديارة ذلك السعودية اللي قل ليها قيبت سيدنا حوي هذا جناح جمع الضوابع هل كانوا هل كفرسحا قيبتني وقيبت القرب كان قيبتني وقيبت لغور ريو فرسحا هذا جناح الخط العربي قيبت نوى قيبت لغور ريو قرالك عربات هذا جناح الصحافة قرالك واحد لغة كذا تن خطاط قره ماركتين فرتا اي بدات كان خطاطين كو تخصصي قرالكو اي سميان هذا جناح الصحافه كما هو قيبتي صحافته اما ورباهنته يميديها هذا جناح الطيران كما هو قيبتي دوليماتك وهي هوايات كي شقوين دتكو اي كلا قبطان قيبت لا هو هوايتي القراءه ان وحن جعلها اقرسك هوايتي السفر ان السفر كي دلحيس كان جعلها يا دلمرينمدا هوايتي الرحلات أنه وحن جعل الرحلوين كسفرة الله بحو سكولة دي مركي بحي انتشان عضي وحاس يا مارت الله بحي سفره أي جمعية تختار جمعية دي أما الركيبة دور نيسا مركونية هاي أما تختارين هذي قبرت هاي دور نيسا قبر هاي أي فاكهة تأكل قطرة دي العنطاواتي هدونية هاي أما تأكلين العنطا قبر هاي أي كتاب تقرأه كتاب كيف أقرأه هدو نيه هاي أما تقرأينا هدو قبلي هاي الأصوات وفهم المسموع هل كان واحد نقاضنا إن عددك يوحى المقلق إن لفهمه وقف مركو حدق يستو وفهمه وقيب كم إذا برسل لغضة أو توقو مهم سنة أولا الأصوات وانك هو عددك حرف لأن قال لأن الشين أي مروا البشين بها كترة محوها رياضة شاكر وحوي نين مجيء شريفنا ونين مجيء شهاب ونين مجيء شوي عيب ونين مجيء شيماء وقبل مجيء شقراء وقبل مجيء شمس وقبل مجيء التدريب الأول استمع واعد أنت دقيستك وسوي علي سد أي هو قرن الكواتي رياضة هيد سد وقفي أمو الطبالي ويان ومل أوده شد وأتكي أو مركا شيء الحوشي لتاغيرو اما سي ادق لو خوجيو سرور وا فرحه سرور نو دباتوين يشر سكر وا سخرد سكر اي وي بر قفكو سخرامو شكر نو ما حد نق مر قفكو ما حد نق الهو ما حد نق صلا او سيبي وي مركه شي شي لغا سيبو صلا او قلالي وي صلا يعني يبسا او مركه مثلا اما جيركو ميل كميد اي قلاشو كره سما او سميي وي شمنا او اورسدي أسر وقفاشي ومركا محبوس لقبته أشرنا ومركا لقر سمي شارت أوكالي روح لقري حسد وحاسد نلوشو قلواي حشد وسو أروري أسرف حد قد بوسمي أسرف ودوادي أما و إندي إندي إشرافك لابد وين قطع مركا دو حقورا ساتي دو إندي إندي نسو حسرنا وحوية حسيرو ودالي حشر وأروري بسم الله ولا عدي قصلك بسم الله دع قرمي مركو عنتظر أنتم بتصدق أتخم يعني ودع قرمي سمايو على شو أيكو حماتو جرسة وحوي ورواقي مركو عط سمايو سجرس وقلا يعني تكلم ويا الله مقليه جرشنا وجرش مقليه جرش حك هو وحقي همسة خصب أهل ويا همشنا جمع وروي فراس ويعني فراسة أما عقلك قفك يوقف يعني أو صادق لي أما قرن كرو فراسة فراش هو جوشة
الرس هو أول شيء وشيء قبله جيسا الرش هو الروب كتيحة أجرس أنا وحوي أجرس وحلا هذا الحادي هذا وأمرك إنك جيل ولا جيل وهسيو أجرس أنا ورد قويا طحن التدريب الثالث استمع واعد لجيسو كعلي وشاهد ومشهود وقرآن كيا فكيف إذا جئنا من كل أمة سيدي حالك نقول يا مركا أن كان أمتك استبع بشهيد متكم مرخات الفرة والنبي جيدي وجئنا بك أدقنا أنك كان هذا النبي محمد هاي على هؤلاء الشهيدة أدقوا قوة كم مرخات الفرة يا أمت دادا لغودري إن الله لا يغفر أن يشرك به إلهي مرد فوقفك كما سامحه إن لقد قالوا إله نمديسة ما لقد دعوه أوقف إله نمديسة أقول سنوائه ويغفر إلهي وعرافة ما دون ذلك وحي إنتا كير إكهو سي قال لما كسوكي يدن بإلهي وعرافة لمن يشاء عدو أدون إلهي وعرافة اللهم اغفر لنا ومن يشرك بالله قفك إلهي عد لسماء إله نمديسة أقول سنوائه فقد افترى وحو أبورتي سبان يبريرا إثما دنبي عظيما آذوين وقف بنا آذن قلك ووي لمن شاء منكم أن يستقيم قفك إذن كم يدون يحقها قطو سنالو وما تشاءون مدوني كرتان ومن الدوران كرتان إلا أن يشاء الله إن إلهي دون مويان الله رب العالمين عالمين تقول ربك أمبا إذن لا دوني كرا إذن لا دوني كرا إنا توسناتان مدوران نقان الله نودر ويان وإله حقنا وفجي قل الوحات لا هذا قل وحات أن محمد اللهم إلهي مالك الملك الله بقرطوية دي ملكي كيسك له توت الملك بقرطوية دي وحات سيسا وضما ملك عنت أقلسا من تشاو قفق أدوى أدوانتو وتنزع وحات كسيبتات كقادة الملك ما ملك إيام مقع إيام منصب إيام بقرطوية دي من من تشاو قفق أدوانتو وتعز وحات شرفتا من تشاو قفق أدوانتو أدا شرف سيا إيام مدنان إيام ملكو وتدل واحد ليس وقد قيمها كسبتا من تشاء قفك طونتو بيدك الخير وقعنت هذا أيا وراء قدم كترا إنك أدو على كل شيء وحوالبا قدير واد كرتا أود بعض الله دوحة طونتو ثانيا فهم المسموع كلابات وحوية إن تدريب كلابات وإن لدقيستو وإن لفهمه وحي لدقيستي ومرك لدقيستي بالله سمعيني تبنو قفك وإن فهم كرا وحان لدقيستي وإن قيب عشان دبو اللي السلسلة التدريب الأول استمع دقيسو إلى الحوار وضع الشاكيس عجلة كتيرة دقيسو ثم ضع علامة صح في المربع المناسب مناسب دبيبنا واحد اكتع علامة صح مربع أما أفرقيس لها لبتبارنها وقف شحنة إنه مغضة واحد اكتع ألف يباء يكو قريهين واحد اكتع علامة صح صار مربع مناسب ومركة دقيسة توين وقار بدي وحباك كوكو قرنو دعونا مرحلة ثالثة. التدريب الثاني استمع إلى الفقرة. فقرة آخر أوي دقيسو. ثم أجب النعم. واحد كتجوابتها. ها كتجواب. ها واحد لو كتجواب لو امتحان قوة تحريري قرال صح. واحد صار يمسح علامة صح. أو بالله كتجواب ما يده. وما صارت علامة غلط صار. مكتبة الجابر كبيرة مكتبة الجابر وين انتهي. مركا دقيستان أما صح ما خلط صاريسا مكتبة مجاهد فيها كتب كثيرة نكا مجاهد لا مكتبة ديسا كتب ضم باطال مركا دقيستان أما صح أما قلط باط صاري كل با سات كما قشو يقرأ مجاهد ثلاثة ساعات تقريبا مجاهد ستح ساعات بوح أخريا مارنتي أو دردو مركا دقيستان صحي خلط صاريسا هل كانت صاريسا والقو بني كافر دوحو جابر يحب القراءة جابر روحه تعالي أخرسك مثل عشرة دقيستو أمسح باتاري دون تقول بس هذا دقيستو كشناد مجاهد يحب السياح السباحة روحه تعاليها مجاهد دباشة مركز دقيستح جلدات ساري صح يخلط كل بوحة كما قشو يقرأ مجاهد الصحف العلمية روح مجاهد أخريا جرائدك علمك كهلا وجرائد ذو قارب وحبك كهلا كوا علمك كهلا أيو أخريا التدريب الثالث استمع هرت دقيستو ثم ضع علامة الصح علامة الصعب صار في المربع المناسب أفرقيس لها هبون دبنا مركز صار وياه أو ولا صح يا أنكون صور هذا سو شيء جيا قاربو حبا كوكور ولا قار سعبا كوكور قارو حبا كوكور خد كي خرق على كوكور قار كتاب كاسا كصورا مركز مركز شيء جو أيات أدوه وحي وشيء جي أتصح هذا صار إسا
التدريب الرابع استمع إلى السؤال قلت السؤال شديسو ثم ضع الرقم في المربع المناسب تبعنا واحد تارتا رقم كسار مربع ماشى كوهبون نعم لدي ساعة وهنا هيستا ساعة با أكتيد التالة نعم زرته وان صوب وغضي جمعية العلوم بان طورنا يا جمعية أما أورك سينسك الرياضة وعيارت نعم أحبها وان شعلها الصحيفة والشريدة في المكتبة مركا كواني مركا دقيستو أياد رقم أياد على مدى رقم بعض سمينيسا وسؤال واحد كجرتا رقم كمان نمبركا أياد مركا كوريسا يعني كو الله بصدح أوكل ومركا دقيستو تبادل السؤال والجواب مع سمي الكلام هدنا قيبت لبضوا هذا الكي لقوها اللي قيبتان أضم بيسا التدريب أما قيبتا ميدون لك أضم بيسو التدريب الأول ليلسك الكوباد تبادل السؤال والجواب مع زملائك اسوي دارسل ويدين يور علينا ذي صاحب ضاء كما في المثال ساتصالها كقرن المثال ضاء واحد وحر هوايتي القراءة أنو أخرس كان شعرهاي ما هوايتك أذيك محاتي عشر طائت وحر هوايتي السفر وأنو صفر كيبت الحيس كان شعرهاي ما هوايتك أذيك وحاتي عشرهاي هوايتي المراسلة بورنية waraaqaha la isoo diray ee la isoo mariyay boosta ayaan anigu jecelahay ma hiwaayadu ka baadana warnay ka kale hiwaayati al furusiya farda fuulimadan jecelahay ma hiwaayadu ka adu maxaa jecelahay hiwaayati al riyada anu waxaan jecelahay ciyaaraha ma hiwaayadu ka adu hiwaayadu waa maxay hiwaayati al rihlad anu socodalada iyo safarada ayaan jecelahay ma hiwaayadu ka hiwaayati jamcu dawaabi anu hiwaayadu am waxaan xiseeyay waxa weeye ee shaqadeedu ay aanu shaqeeyay ka shaqeeyay jecelahay وأورنت يعني فرسحانك ما هوايتك أبوها دورنايا هوايتي الصحافة أنيق هوايتي وارباهنت يميدها ما هوايتك أضم حاتي عشاي هوايتي التدبير المنزلي أنو حانش على هاي مامولك قولي يعون تكرنتها ما هوايتك هوايتي الحاسوب أنو حانش على كمبيوترك ما هوايتك أدق وما هواية دادو هوايتي الصباحة وحانش على الدباشة ما هوايتك أدق وما هواية دادو أما محاتي عشاي هوايتي وحانش على كرة القدم كبت عقتها ما هوايتك أديك محاط أدوك تعشاي هوايتي القراءة أنا أخرس كان تعالهاي ما هوايتك ما هوايتك وما أخرس كاو هو تعال واحد تعشاي أنا أخرس قيس هوايتي الخط أنا فرط يقول حنتي هذا تعالهاي أنت هسيس ويدين والزملاء ويبدين كوني التدريب الثاني والله يسك الله بعد تبادل الحوار مع زميلي يسوي درس له صاحبك وضع الشاكيسي كما في المثال سد صالح قرن المثال طاء واحد ويقول أي جمعية أي جمعية تختار أورك الدورنا سينات كم نقطة وأوركي طايت نقول أختار جمعية العلوم جمعية العلوم أنا أورك واحد دورنا يا ساينسكا وأنت أذونا أي جمعية تختار أنا تهبا دورنا يا طايت واحد يقول أختار جمعية الصحافة أنا واحد دورنا يا جمعية دعم أورك ورباهنت إيه ميديها حاجة إعلام مركها كمان أخرنا ولا قد جاء وحورنا يا أي جمعية تختار مصورنا اختاروا جمعية الرحلات أنوح نظرنا يا جمعية سفر هذا مصورنا يا وسفر هذه الرحلات وهذه قروا حياة مدارس دي كام عادية مركها وبحان مالها أي صومر يا جمعية أي وأنت أي جمعية تختار بنا اختاروا جمعية السفر وعند جعلها تسافر كيوها واختار وانت سونيا اي جمعية تختار سونيا اختار جمعية اللغة العربية انا واحد دورنيا جمعية هي اورك اللغة العربية وانت اي جمعية تختار سونيا اختار جمعية التمريض انا واحد دورنيا جمعية كالكالينتا عاصمات كينيرس اي جمعية تختار جمعية شعاشة كم من قطواتي سونيا اختار جمعية الثقافة الاسلامية وعن طريق جمعية كشقيسة أقوانت إسلامك وأنت أي جمعية تختار أظن التهبات دور نساء سنختار جمعية الخط العربي جمعية الخط العربي وعن طريق جمعية يظن كشقيسة أمورك خطك هي قرالك عربي بارت حقا قرالك عربي وصورنا أي جمعية تختار جمعية إنها تكمل نقطة أظن نساء واتي وصورنا أختار جمعية الحاصب
ururka yacni kombuyuutarada iyo waxa ayaan aan doonayo waa anta ayaa jamciyada taqtaar adna teela dooranaysa qosoona iqtaaru jamciyad tadbiir almanzili waxaan dooranayaa jamciyada ka shaqeysa maamulka iyo maareynta guriga iyo cunto karinta badanaa cunto karinta ay u badan tahay iyo wixii la midka ah waxaana ay jamciyada taqtaaru teela dooranaysa ama ururka qosoona iqtaaru jamciyada alqiraa anuu waxaan dooranayaa ururka akhriska وأنت أي جمعة تختار هون أختار جمعة الرياضيات أنا واحد ضرنا جمعة كش قيسة حساباتك أي جمعة تختار أختار جمعة العلوم واحد ضرنا جمعة جمعة كش قيسة ساينسك وأنت أي جمعة تختار هون أختار جمعة الصحافة واحد ضرنا جمعة كش قيسة ورباهنت التدريب الثالث لايلسك استحاضوا حوي أجمع عن الأسئلة المستعانة بالصور كجواب سؤالها أن أديك وقاشنا يصورها وصورها دوا كل شيء جيان وحقات أدمارتي وحقات كجواب سيكا عاونيا ما هوايتك محاتي عشاء وحرزة هوايتي السباحة مرة تصورك يقول هوايتي دوحان شعالها طباشة هل لديك مكتبة مكتبة مياه الله هذا سؤال نعم لدي مكتبة كبيرة ها مكتبة ويمان لها كم ساعة تقرأ في اليوم إما ساعة ما لنتي وح أخذها وصورنا يا مرحة ساعة يكتب حضرنا إذا أقرأ ثلاث ساعات في اليوم وحنا أخريها صدح ساعات ما لنتي ماذا يقرأ محو أخريها يقرأ صحيفة وحو أخريها جريد أي جمعية تختار جمعية دورنا إذا واتي ماذا تفعل في المكتبة محاد كسم إيساء مكتبة أقرأ في المكتبة وحبان كو آخرية التدريب الرابع أكمل الحوار حوار كرماستر هل زرت معرض الهوايات مياد بوقتي ماشا القصب من لقى هوايات كو حددك شعالي نعم زرت هوان بوقتي بعض الناس أمركا ما هوايتك هوايات محايتها هوايتي القراءة هوايات أخر سكاد مركا ورنيسا ورسوه ورنيا هل كان واحد كو قرن جوابتي أيا كو قرن أقرأ في اليوم ثلاثة ساعات تقريبا ما القائمة كو قرن شوفت هالنساء كم ساعة تقرأ في اليوم بقى مركز هذول النساء؟ إمثال أقرأ ساعات ما ننتي أصورني أقرأ في اليوم ثلاثة ساعات تقريبا صدح ساعات ما ننتي أقرأ ودو أصورني ماذا تقرأ بقى سؤال شنو قلنا سمح هذا أقرأ أصورني أقرأ الكتب الإسلامية وأنا أقرأ كتبها إسلامية كهذا يسا أكن واحد كقرن هوايتي الرحلات والقراءة الرحلات والقراءة وحمرك هالكلام سؤال شو ما هوايتك ما هاتي عشاء ضو الحسيسة هوايتي واحد تعلون الحسيسة الرحلات سفراتي والقراءة وأخرسك هلق واحد سؤال شنو قلنا ماذا تقرأ ما هذا قرداء صورني أقرأ الكتب الإسلامية والعربية وأنا أقرأ كتب تكشى كأن الدين الإسلام كي القطع عربي مركا هلكن واحد يدنا جواب سؤال شنو قلنا هل لديك مكتبة ما لا هذا مكتبة نعم لدي مكتبة قريبة كبيرة وحلا مكتبة وين ما لا أركن واحد أقول أقرأ ثلاث ساعات في اليوم. سؤال شو حنقول سامر كم تقرأ كم ساعة تقرأ في اليوم؟ إم مثال أقرأ ده ما ننتي. صورنا أقرأ ثلاث ساعات في اليوم. صدح ساعات أضبان أقرأها. مرجعه لا ما زرت هيا بناء إليه بقى مكان القرآن. هل زرت معرض الهوايات بقى مكان سؤال شو نقول سام؟ مصاب وقتي ولي. ما سلوك صوب من دقو. وحياة بعضك أي حسيان. يقف ولي بس قد يسيء حقبته وصوب من دقو. رسول الله ما زرت ما أبغان هيا بناء إليه إما كين كان أن تجني. وهل كأقر أختار جمعية العلماء كقرا؟ وكأحيانا سؤال شنو قلنا أي جمعية تختار؟ جمعية أمور كيف الدورة دورنا سينات كم من نقطة؟ ورسولنا أختار جمعية العلوم وحن دورنا كم من نقطة؟ جمعية ساينسك. نعم أحب العلوم. مركا سؤال شنو هل تحب العلوم؟ ما تعيش ساينسك؟ أي سؤال شنو قلنا؟ نعم أحب العلوم. إذا بنتش وقت نقول سها وانت على التدريب السادس ليلسك اللي حدوه يتبادل وصف الصور مع زميلك. اسوي درس ذا إن تلمانتان أو أذو حيهين أتلمانتان هذا جاييو صاحب كا يعني ما هو هالكا أو رأيو كله وكو كبد عياريا مركز ساسو كله وحي بدو اللي بيشي جاييو تلماما التدريب السابع ليلس كا تدو أذو حوي أجيب عن الأسئلة التالية سؤالها نصوص عندك الجواب ما هوايتك هوايتي القراءة أو كلا لونك محاتي عشاهي هل تقرأ الصحف ما أقرأ جرائدك نعم أقرأ الصحف وأنا أقرأ جرائدك ما رأيك في الرحلات أحب الرحلات وأنت على رحلاتك
هل لديك مكتبة؟ نعم لدي مكتبة كبيرة أيضا نكرتها. هل تحب السباحة؟ ما تعشى دباشة؟ لا ما تعلي يوقف ونكر أما نعم ونكر أما أما هدو تعلي هدنا نعبي إلا بضوة. ماذا تفعل في المكتبة؟ أقرأ في المكتبة وحبانك وأقرأ كم ساعة تقرأ في اليوم؟ أمس ساعة أخرى أقرأ ثلاث ساعات في اليوم ستة ساعات بنقرأ في أي جناح الكتب قيبتها بكتب تتالى وقيبت يعني مكتبة دبرك جوجتو وحرنا وقيبتها قيبت مكتبة تتالى كتبته وقيبتها يعني أذن المانتا. هل تهوى الحاسوب؟ ما تعيش هاي كمبيوتر؟ نعم أهوى الحاسوب وأنت على هاي. ماذا تقرأ؟ ما هذا قرأ أقرأ الكتب الإسلامية والعربية تبع نقرأ. متى تقرأ القرآن؟ قرما ذخردا أقرأ بعد صلاة الفجر يا نقرأ أوكره. هل الكتب جميعها مفيدة؟ نعم الكتب جميعها مفيدة. كتب طور مفيدة إلى هذا. هل زرت معرض الكتاب؟ ماشي كتاب خلاص صوب النجيو يقرا الله ذا كتب ذقري مصوب وقتي. نعم زرته وصوب وقتي. أي جمعية تختار؟ أختار جمعية القراء وحنظرنا الجمعية ده أم أورك أخرس يو مارت أما جمعية العلوم أخرى. أي الكتب تفضل؟ كتب تأتي عشوة محي أفضل الكتب الإسلامية. كتبت يعني كشكيسة دينة الإسلام أي أنا قلت عليها قيبت أحوى يدنا القراءة والكتابة وأخرس إيو قرال وأخرس إيو قرال. أولا القراءة أخرس أيام كهرين هنا أما كل كهر وأخرس في التدريب الأول ليلس الكودات اقرأ الفقرة تدع عن هذا الكأغري ثم أجب عن الأسئلة سؤالها كتوب تدع إلى آخره واكن شريف منك إلى الطالب وأرض في الجامعة الجامعة دوح كبرتها وقت زين من الطالبة وأرضيت في الجامعة الجامعة دوح كبرتها أيضا يدرس ناسيد أوكله هو يدرس يسوق حبرتها الهندسة إنجنيير نبضة أي يسوق برتها وهي تدرس الطب يدرس عافمات كبرتها. شريف لديه هوايات كثيرة شريف وحوج عليه وحياة بدن وكل دون هو يحب السفر الصعود على كوج عليه والمراسلة ورقها لسدر لسومريو بريد كأما بوصده وج عليه والقراءة أخرس كنوج عليه. وزينب لديها هوايات كثيرة أيضا زينب من وحياة بدن وتعشها باكرة هي تحب القراءة أخرس كوج عليه والصحافة ورباهين تأي إعلامك يسجن ويدنا وتعشها. إني يدرس شريف هقول وحوله شريف يدرس في الجامعة الجامعة دخول كذا أي في أي كلية يدرس كلية وحكبر تواته يدرس في كلية الهندسة كلية إنجنيرين كوحكبرتها ما هواياته وحيابه تعالى ومحي هواياته وحي هوايات كيسو السفر والمراسلة والقراءة أنت بو تعالى في أي كلية تدرس زينب كلية زينب وحكبرتها تواكي تدرس في كلية الطب كلية عافانت وحكبرتها ما هواياتها محي تعالى هواياتها القراءة والصحافة وحي تعالى أخرس كيو ورباهنته إني كغيب قادته. التدريب الثاني اقرأ الفقرة ثم أجب عن الأسئلة تدعى عن أخر يودي بالنسبة لها هنك الجواب. أحمد الصديق السعيد أحمد وحو صاحب لي هاي نيكلا إلى سعيد أحمد يدرس في كلية التربية أحمد وحو خبرت كلية التربية يوم على النمضة وسعيد يدرس في كلية الطيران سعيد وحو خبرت كلية الظلمات يوم بيلوت النمضة لقبرته. أحمد يسكن في القرية أحمد يسكن ميل دابيد بودقين هاي وسعيد يسكن في المدينة سعيد وحو دقين مقالة وين عاصمة يذهب أحمد إلى الجامعة سامع عبد احمد وحو قتغا بالحافله تبص بو قتغا ويذهب سعيد بالسياره سعيد وحو قتغا بابور ير ايو قتغا يدرس احمد في الاسبوع 20 ساعه احمد سو وحو بخبرتا ويغي 20 ساعه ويدرس سعيد في الاسبوع 30 ساعه سعيد نس وحو برتا ويغي 30 ساعه. احمد يحب القراءه الكتب والمجلات والصحف احمد وحو جعل انه كتبته اخريو وحا كلو جعل انه جرايد الصبح ويغي اما بشي مر انه اخريو كوا مال ولا بصوب حال إجلاءات كانوا أخريه وتعليم. وسعيد يحب السفر والمراسلة. سعيد سوحو تعليم الصعداره أوض الحيصه. إسلامك يوراقه لا يصدر أيه حاسو تعليم. من صديق سعيد؟ سعيد يلا صاحبة أحمد بلا صاحبة. ماذا يدرس أحمد؟ أحمد يدرس في كلية التربية. وحو وحكبرته كلية التربية ده. ماذا يدرس سعيد؟ يدرس سعيد في كلية الطيران. سعيد نوح وحكبرتها كلية الظلمات في ديارتها. يعني يسكن أحمد يسكن في القرية أحمد دابيد الدقينية هاي يعني يسكن سعيد سعيد هلكو الدقينية هاي سعيد يسكن في المدينة سيكون مقالة ويب الدقينية هاي. كيف يذهب أحمد إلى الجامعة؟ سيدو أحمد كي مادا يذهب أحمد إلى الجامعة بالحافلة سيكون بس بكي مادا. كيف يذهب سعيد إلى الجامعة؟ سيدو كي مادا سعيدنا يذهب سعيد إلى الجامعة بالسيارة باور يرى تاكسي بكي مادا. كم ساعة يدرس أحمد في الأسبوع؟ امسو أحمد دكتا ويجي ساعة
يدرس أحمد في الأسبوع 30 ساعة وحسق لكتها أحمد روح لكتها 20 ساعة يدرس أحمد في الأسبوع 20 ساعة لباتن ساعة أضبو لكتها مركز يسوق يحي سديسة 5 ساعة يدرس سعيد في الأسبوع إما سوق يسوقنا لكتها حيثها مركز يسوق يحي سعيد يدرس سعيد في الأسبوع 30 ساعة سوق لكتها 6 ساعة ضد ما هواية أحمد أحمد محوش علي يحي أو حسيا ويحوش علي يحي يحب هواية أحمد قراءة الكتب والمجلات والصحف ويحوش علي كتبته إنه أقريه سلايدة بالله أما ويقلها إنه أقريه يكوى ما نول بصوبها. ما هواية السعيد سعيد محوش علي يحي هواية السعيد السفر والمراسلة سيقول سعودال كأيه إيه وراقها أو لسجره أيو تعليها. التدريب الثالث ليلة السدحات وحوي سل بين السؤال والجواب المناسب اسكحت حريق اسكحت سؤال هل كاكو قرن قيبتا كو قرن اي جواب تقيبتا لباد كو قرن ماذا تقرأ الآن اما كم حاد اقريسا اي سؤال كبادوي جيم كو حقو قرن اقرأ القرآن بعد ملكا كو حريسا قرآن كان اقريه لبا ما هوايتك يا عثمان عثمانو محاد تعشاي هذا وحق قرن هوايتي الفروسية وحان تعالى فرد فول نماذا انا فردها فوله تسدحاد وحوي اي جمعية تختار يا سفيان سفيانو كوحده اما اركينات كم من قطات جعشاي بعد واحد قرر اختار جمعية الصحافة وعن دورنا يا وعن شعرها الى ان كم من قطات بحضة ورباهنت ايه كوحده ورباهنت اركو ورباهنت اربعة هل تحب ده خط العربي ما جعشاي قرارك يا فرطة انا يعني كون ارتسك اوكل واحد قرر انا دقته واتخطك عربي يكون نقطه ايو ايه هل كاكو قرن مركا وها مركا الخط العربية ما جعشاي ayaa dibadda halka kugu qoran zaida waxa qoran nacam uhibbu alkhat alarabiyya ha waxan jecelahay inaan barto qoraalka oo farsaxan ku noqdo qoraalka carabeed qaybta sanad waxa kam saacad taqraa fi yoom imisa saacadood ayaad akhrida maalintii alif goor waxa qoran aqraa 6 saacad waxaan akhriyaa maxay 6 saacadood waxa ku qoran waa su'aasha lixaad هل هذا جناح الصحافة كان مقيبتي وحوي ورباهنتي ورقيسي ده ميوية هاي يميديها مهال كانا مالك يعني مالك تبدل لكتوغو قيبه وكلا تالا مقيبتنا مقيبتنا بعض واحد قرون كل كائن هذا يكون قرون تهي هل هذا جناح الصحافة مكان وحوي قيبتي صحافة دمية نعم لا ها لا هذا وهذا لا هذا جناح الطوابع ما هاتني في ما ها قيبتي صحافة ما هو قيبتي فرشحك أيك جواب مركها ما هاي نور راعة كتتبادو حوي سؤالته هل تفضل الفروسية مئة تعيش الدور بديسا هنا فرد فول نقطة أما فرد فول لماذا مئة دور بديسا طال واحد قلنا نعم الفروسية هوايتها فرض فول نمط ووحيابها أنت على نحيسيه تستدعى هل زرت معرض الكتاب هل قالوا صوبان دقو كتابك بياد بوقتي ذلك واحد قلنا نعم زرت وان بوقتها هل تحب الرياضة ما تعيشها عيارها هي عيارته ما تعيشها واحد قلنا زايدة ووغة نعم أحبها ها وانت على ساس الله يسوى الضوانا التدريب الرابع اقرأ الفقرة ثم أجب عن الأسئلة وحد أقرأها تدعى عن هذا الكا لما نسو آلها لقاوي دي تدعى كالجواب زار الجميل والجلال لبضاني وحي صوبه مع عارض الهواء هوايات ما لها لغو صوبان ديقو وحيابها تدكو أي تعليني وحقبت كودا في جدة أما جدة لذلك هي جدة ويقول باتشيم سبا وحركيا في معرض الهوايات وحيالة بندقة lagu soo bandhigay qof goliba waxyaabaha uu qabto waase waxyaabana ka bandhigan arwooyinka oo kale weeyaan oo waxyaabaha dadku ay ku soo bandhigay arwooda waxa lagu soo bandhigay maxay waxyaabaha dadku cid waliba ay jacaysay shaqadeeday keenta oo ku soo xayeysiyaan janaahu jamci dawaabic qaybta ama garabka muxuu aha ururinta waxa la yiraahdo farshaxanka iyo waxyaabaha hidaha dhaqanka iyo waxyaabaha qoraalada iyo waxyaabaha ku qorayeen wajnaahu alkhat alarabi iyo qaybta iyo garabka qoraalka carabeed wajnaahu saxaafana lagu soo bandhiga garabka ama qaybta warbaahinta wajnaahu tadbir almanzili
هي قيبتها مامل كجوريا ويدون عن تكرنتي أي كشرتو وجناح الرياضة هي قيبت عيارها في جناح جمع طوابع قرب كأما قيبتها أورونتها طوابع دي فرسح عن كواح كشرة طوابع من كل بلد فرسحنا لقى كياني ضل ولا بلقى كياني الدنيا وفي جناح الخط العربي قيبتها هي قرب كقرال كعربيدنا آيات لكينا آيات آياته بخط النسخ كقرآن آياته لو قرأ قرآن خط النسخ اللي هذا أو فرق روح بدون لو قرأ أو كوس سو لو كوس قرأ بورد أو سفر لو سو قرأ روح بدون يو خط الرقعة قرآن خط الرقعة اللي هذا قار لو قرأ وفي جناح الصحافة قرب ك ورباهين توه قرآن وحياة صحف ورقيسية صباحا ما ركزت ومجلات ورقيسية صباحا تضباط لها أما بالله وكتب إيا كتب وفي جناح تدبير المنزلي قيبتها أما قربك مامولك قريهنا وحيدنا يالا طعام عنتوين من كل بلد وضن كستع عنتوين كالو كريو يسال لو كريو أيا يدنا يالا وفي ولو صوبان ديقا وفي جناح الرياضة قيبتها عيارها وحيدنا يالا لو صوبان ديقا كرة القدم كبدا عكتا وكرة سلة كبدا كوليغا والسباحة الدباشة والفروسية فرد فول لماذا أي عيارها لغو سوى بندقة منزارة معرض الهوايات يا بوغضي بندقة ماشا لغو سوى بندقة يا عروضة مارتي وهي أبها تطبع أي شعاليهين زارة جميل والجلال لبدا نبا بوغضي أين معرض الهوايات هل كو كدعي بندقة وهي أبها تطبع أي حسيان في جدة أي كدعي ماذا في جناح جمع الضوابع qaybta ama garabka dawaabicda iyo farshaxanka maxaa yaala ku jira waxa ku yaala dawaabic min kulli balad ayaa yaal maada fi janaah al-khat al-arabi maxaa yadana laga helaa oo lagu soo bandhigay yaani maxaa lagu soo bandhigay qaybta yaani khadka arabeed ayatun bi khad an-nasr wa khad ar-ruq'a ayaa lagu soo bandhigay maada fi janaah as-sahafa maxaa lagu soo bandhigay qaybta warbaahinta suhufun wa majallatun wa kutub ماذا في جناح التدبير المنزلي محايدا أنا لقصة بنيجي قيبت مامولك قريها طعام من كل بلد بلا قصة بنيجي ماذا في جناح الرياض ومحال قصة بنيجي قيبت عيارها إذا نروح لقصة بنيجي كرة القدم وكرة السلة والسباحة والفروسية يا لقصة بنيجي ثانيا الكتابة قيبت لبضوا قرالك التدريب الأول ككل واضح ويسيل بين الحرفي بسيل بين الحروف اللي تصبح كلمة سي كلمة نقطة حريري إما قد صاران صحفة ولا سكوحة ليا طوابع ولا سكوحة ليا تنوك لي وحلا سكوحة ليا مارتين ستون بين قونيسا وكوان هذي يتيروح ويسودون ولا سكوحة ليا ولا سمو ويدارنين بلاد ايا تنالون ايا سباحة بيتنا نقونيسا تنو سفرة أما حديث رفص أو كلام التدريب الثاني رتب الحروف هرت حروف تسكوها جاتش ثم سل بينها هذا حروف تحريري مركروي سوي درسين تسكوها جاتش تبى أن أسكوحت لتصبح كلمة سك كلمة النقطة إما كاس أو كلام جميع أي نقطة كرا جميع أيو نقول كرا كاو رأسي مركل سوحر حلو تنو كرا دباع وين نقول كرا دباع شرع أو كلام رياضة أي تاسي نقول نسا رحلات بين نقول كرا تاسي تنا وين نقول كرا أو كلام يعرب والو آخر كرا أما عربي عربي أوكر كل سياوة يسلو بي وخرس مكان عربي أوكر وين أمكرت التدريب الثالث اكتب الكلمات تحت صور كون نصورك كوها صور وكلمة هن مدول بكوها صور خط إمك تاسو كرا نحن نزلنا الذكر إنا نحن نزل الذكر وإنا له الحافظ وكا خط يالكا كو قرن سيدا صار الله قرأ هذا كيسو وخط كقول يسلوح ليه فرشحن لياب ليه خط معرض او سو بندقي ميش waxa lagu soo bandhigaya iyadana sawirradan mid kamida halkaas oo kale ay yaalaan
وحياب وقت المديح سكر أول نقوم كرا إيه طوابع وحياب فرشح عنكها سبعون وكان نمبر كيس ولا كاكو قرن صحف وشرايد دي إيه طيار وقال كا تاجن ديار داك تاجن سباحة وقال كونام كي الله دبالنا إيه مجلات وشرايد تدي وحيا وحاسي يعني مدول بس هو الكيس الأضونه. التدريب الرابع سل بين كل كلمتين لتصبح تعبيرا. واحد سلحر الرسالة لبك المدود أوكستا سأو نقضان كل تعبير أما هذا أو نقضان هذا معنى له. مركز هذا قرن كتب من بعض غرق قرن إسلامية تا كتر أو واحد هذا كتب إسلامية هل كان واحد قرن والآن إما كان أكتب التعبيرات حقا كان واحد كوضع قرن طلبتي هذا الكيو إسلحر الرسالة مركز هذا دوانا تدي بعضه هل كان قرن كتب إسلامية تم الله دونه نساء تنوى الله دونه نساء كرة القدم تبعنا هل كقرية دانا نمبر كلابات كقر معرض هل كواحد كحر نساء الهوايات معرض الهوايات الأخر نمبر كستحاد يبنان كقر خط خط عربي ما هل كان كقر خط هل كقر هل كان عربي ما كقر نساء دونه تبعنا هل كان بنان أفر كقر أنت كوضع قر تدبير ما هل كان كقر هل كان منزلي ما كقر تدبير منزلي أنت تزوج إذا هل كان نمبر كسنوات كوضع قر جمعية بهالكن قرن العلوم بهالكن أكو قرن سرد دوانو حتى جمعية العلوم يعني أورو كساينس كأو هل كان اللي حاتكو وذكر التدريب الخامس لا يلس كسنات رتب الكلمات كلمتها نسكوها جاية تمرك هروي كلا تشيدان لتصبح كلمة جملة سيد جملة أو نقطة الكتب الإسلامية أقرأ بهالكن قرن لأنه حتى أقرأ الكتب الإسلامية تدبنا له المراسلة أحب بهالكن قرن أحب المراسلة تدبنا له وعن جعلها هي وحي سدريتان كورا قال يسوي درسدو الصحافة هذا جناح باقرن وضحت هذا جناح الصحافة كانوا قيبتي ورباهينتا هكذا وحق الطوابع هذه هي باقرن سيدا سيو قرن تاي وضحت هذه هي الطوابع تنوى فرسحانة دي دي أنا الشركة مدير باقرن قرن اسكوها قاحت هذا أنا مدير الشركة أنا وحنا يمامرها شركة التدريب السادس يمحوها ليس قال لحد املأ الفراغ ماشى برنامج بوحي مما بين القوسين لبضا قوس يلا بضا دحدودا وحا كتش ركوب بوحي وعطا هذا جواز باكو قرن السفر يا الصحف باكو قرن جواز سفر ده هذا جناح بالكن قرن الرياض يا المعرض ايا كوض قرن هذا هذا جناح الرياضة كان هو قيمة عيارها ده هل تشرب بالكن قرن الشاية شاه الأرز بريسكا بريسكا لما عبو وحتى هذا هل تشرب الشاي شاه مع عبيسا أما شاه مع عبتا هذا كثير باكو قرن هناك بهالكن قرية جدا مركات جدا تقاضوا هذا كثير جدا آدبو بدنية أين بهالكن قرن الفجر باقرن تسلي تذهب بمركا هل كاكو قطالة وحتى أين تسلي الفجر هل كنت كتا صلاة الصبح كنت كنيساني التدريب السابع انسخ قر ما حد قرص الجمعية تبعنا هالك كفاجر معرضنا هالك كقر جناحنا هالك كقر والله أعلم بالصواب وبالله التوفيق.